غالباً حسن بصری رحمت اللہ علیہ او رابعہ بصری رحمت اللہ علیہا چوا دیرنے کا زنانہ وا نو داغی خپلو کی وی خبر رالنو حسن بصری رحمت اللہ علیہ وطوی چے نارینو کی خو اللہ تعالی پیغمبران پیدا کی زنانو کے پیغمبران نوی پیغمبر پکی نوی نگویا کہ پدی وجہ باندی نارینہ چرین واغا افضل شو دا زنانینا رابعہ بصری رحمت اللہ علیہ آگے والی عجیب جواب اور وی عورت نبی بنتی نہیں ہے نبی جنتی ہے کوئی نہیں شیبہ عورت نبی بنتی نہیں ہے نبی جنتی ہے وی خزا چدے زنانہ چدے اگر پیغمبر خود نشی جوڑے دے لیکن پیغمبر پیدا کئی زنانہ پیدا کئی دا زنانہ نہ پیدا کی ہے نا نو خبر دادا کو خزا حکمران نشی جوڑے دے اگی تا عہدہ چلے نو اگا نشی ملاوے دے اگا امام چلے نو اگا نشی جوڑے دے دا نارینو امامت چلے نو اگا نشی کولے دا زنانو خپلو کی امامت اگا یوزال مسئلہ دا خو یو اختلافی مسئلہ دا لیکن خبر دارا چے دا نارینو امام نشی جوڑے دے تا جمعی مز نشی پڑھاو لے دا خو صحیح دا لیکن دا خبر دا چی دا دغی دا زنانہ پا محنت سرا دا دی پا اولاد کی تاسو امام تا گوری نو دا غی دا رستنو بم دا یو زنانی کردار بھی پوچھوی کنا تاسو پا مسلی بانے ناس تا گوری پا ممبر بانے ناس تا گوری امامت چی سو کئی نو غی سر محنت دا قد دا زنانی بھی نو اجر پا کی دا غی شو کو نشو پا دے کم دا غی اجر را غی کوئی نیک حکمران دے نو داغا پا تربیت کم چیرے نو دا زنانی لاس وی اگے وسر محنت کری وی اگے والا تربیت کری وی نو آگا چیرے نو دے مقام تا چیرے نو اگر او رسی نو آگا نیک حکمران داغا پا آگے کردار کی او داغا پا آگے اعمالو کم چیرے نو دمور حصہ چیرے نو اگر شامل ہے نو خبر دانا چی پا اجر کے پا ثواب کے نارینہ و زنانہ دوارا اللہ تعالیٰ برابر کری دی خدا خبر دا چی زنانے لا اللہ تعالیٰ خپل یو حد مقرر کرے دے او پا آغا حد کے بچے دے نو اگا اسی گی او خپل اگا نیک اعمال بکی دیر وجہ نبی علیہ السلام تا بعض زنانہ رالی میں و تیوی منتا خود جہاد اجازت نشتے دے نارینہ لڑشی جہادو کی نبی علیہ السلام و تیوی چی حج تاسو دا پارا جہاد تاسو دا پارم اللہ تعالیٰ مقرر کرے کوسی او زنانی او غداوی چی رزقو جمع سر موز نشم کولے تو جمع سر موز نشی کولے لیکن داغی ثواب اغسطلے شے داغی ثواب داشن دے چی تو دخپلو نارینو دا پارا سنگا چی بانگوی فوراً والا اوبا گرمی کا فوراً والا چرینو دا موز توجہ پیدا کا موز طرف تے داغا کا وطاوی چی شابی دا موز ٹیم نے موز للڑ شی نو چی تو دخپل ٹول کور نارینو لا دعوت ورکی وغی استا پا دعوت بانی موز لراشی پا ٹیم بانی او جمع سر موزو کی نو پدی جمع کے بستا ثواب ہوشی اللہ جل شانو خزانوں کے حکم ہے نشت نو ماتا ستدوی چی پا اجر کے اللہ جل شانو دوار برابر ساتی دی لیکن خبر دادا چی زنانو دا پار اللہ تعالیٰ خپل حد مقرر کرے دے او پا آغا حد کے چکا کل آغا زنانوی نو آغا دیکھے دا پورا معاشری خیر بھی او کو آغا حد نا آغا رہو تا نو یاد ساتی